وی کھانا آں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، ماڑا ناں ہے معین حریر، تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ دوستو، میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ دوستو، اج جڑا نا اساں نکلتے سیاں کہ ساڑے گرائیں وچ تساں ویڈیو ہی پہلے تکی ہے کہ ایک قیامت خیز طوفان آیا سا۔ اساں اس نے بارے نکلتے سیاں کہ اساں ہے چلو ہور مزید جڑا اساں کی کوئی ویڈیو لبھے تاں اساں تساں تک شیئر کراں۔ لیکن اساں جلے اس جگہ پر آئے آں، اساں کی انتہائی افسوس لگا کہ اتھے جڑا اساں بہت خطرناک منظر جڑا ساڑے سامنے آیا۔ ہن اساں وی اے تکی تے جڑا ساڑا دل وی جڑا نا اک آنسو رونا آیا، خون نے آنسو رونا کہ اساں کی اتھے اچھی دکھ ہویا کہ ساڑے اک بھائی ہے، بھائی وی نہیں، ساڑے تو بڑے، انہاں نا جڑا نا گھر آ او تباہ ہوئی گیا۔ اپروں درخت ٹٹھا آیا، چیڑ نا درخت جڑا او اچھی نے مکاناں پر گریا آیا۔ تے اے جڑا اساں انتہائی دکھ ہویا ہے۔ اساں سہیل صاحب کولوں پچھساں کہ اساں دوئے پھرنے ترنے نکلتے سے، اساں چلو جڑا مزید کوئی ویڈیو لبھی، اساں تساں تک پہنچاساں۔ تے انہاں کولوں پچھنے آں کہ انہاں اچھی تے اتھا کیا محسوس کیتا ہے، لیکن میکی تے بڑا دکھ لگا۔ ہن انہاں کولوں پچھنے آں جی۔ اج تساں ناظرین کی دسی رہے جی تساں کیا محسوس ہے؟ السلام علیکم ناظرین، ماڑا ناں سہیل تے تساں تکی رہے ہو کوٹلی آفیشل ٹی وی۔ تے ناظرین، اساں اتھے آئے ہاں تے اے بھائی ہوراں نے صورتحال تکی، انہاں نا مال مویشی او اندر بدھا سا، جس اندر انہاں نے چیڑ ٹٹھی۔ تے انہاں نا جانی نقصان تے نہیں ہویا، لیکن مالی نقصان کافی ہویا۔ تے اساں تساں کول درخواست کرنے آں کہ اگر تساں انہاں نی کوئی مدد امداد کرنا چاہنے ہو، جتنی وی تساں نی توفیق ہے، تساں انہاں نی مدد امداد کرسو۔ اساں نہ آخنے تساں لکھ دیو، 2 لکھ دیو، اگر 10,000 دی سکنے ہو، 5,000 دی سکنے ہو، جتنی اساں توفیق ہے، تساں نی توفیق ہے، اتنا تساں انہاں نی مدد کری اوڑو۔ تے جتنی ساڑے کول توفیق ہے، اساں انہاں نی مدد کرساں۔ تے جتنی تساں کول ہوئی سکنا، جتنی زیادہ ہوئی سکنا، او تساں انہاں نی مدد کرو۔ تے اگے جڑا نا، او انہاں دا۔ ہاں جی ناظرین، اساں ہن تساں کی مزید اگے جڑا ویڈیو ویو دساں، تے ہن پھر انٹرویو انہاں کولوں گھنی تے اساں باساں جے انہاں نا جا کتنا نقصان ہویا، تے پھر تساں کی اگے جڑا ویڈیو نے بارے دسنے۔ ہاں جی ناظرین، اے او جگہ ہی ہے، اے او درخت اتھوں ٹٹیا۔ تے مڑی اس دے بعد اے بن گھراں پر جائی تے ٹٹھا ہے، تساں تکی سکنے ہو کہ اتھوں اے پلتنیاں کھانا کھانا گیا، مکان ہی چادراں نے سے۔ اے اللہ نا شکر ہویا کہ تھوڑا اوریں ٹٹھا، اگر جے پریں جانا سی تے پھر بہت تباہی ہے۔ اساں پہنچ ناظرین، تساں انہاں نے کمرے نے اندرونی مناظر تکی سکنے ہو، جتھے چیڑ ٹٹھی ہے، اے تساں تکی سکنے ہو کہ دیوار پوری جڑی ہے ایک قسم نی ہلی گئی ہے، اس نیاں بنیاداں جڑیاں پھر مڑی نویں سرے تو رکھنیاں پیسن۔ سامان انہاں ٹٹی گیا، جڑا کافی انہاں نقصان ہویا۔ تساں انہاں نے حالات وی تکی سکنے ہو، ظاہری گل ہے، غریب بندہ جڑا نا مڑی ایک مکان بنتے ہوئے دوبارہ کسے چاڑھی سکنا۔ ہن اساں اگے وی تساں کی دساں، ایک ہور جڑا کمرہ ہے انہاں نا، کمرہ وی نہیں، او وی جڑا ایک مکان ہے انہاں نا، او وی تساں کی دسنے آں جڑا اس نا کیا حالات ہے۔ نال بھائی ہور موجود ہے جنہاں نے مکاناں پر چیز ڈھٹھی ہے۔ اساں انہاں کولوں پچھنے ہاں کہ انہاں نے مالی حالات کیسے۔ سارے سے پہلے انہاں کولوں ناں پچھنے ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تساں ناں کیا ہے جی؟ ناں ماڑا محمد نجیب آ جی، تے ویسے مکی یوب یوب آخنے نے، میں فیری کرنا، تے زیادہ طور مکی یوب آخنے نے۔ اے تساں دسو جی، تساں فیری کیس نی کرنے ہو؟ فیری میں جی جلیبی تے پکوڑے تے سموسے بیچنا گرائیں سرا پورا لے جی۔ اچھا، تے اے تساں دسو، تساں نے بچے کتنے، بچیاں کتنی ہیں؟ جی بچے دو ہولے ہولے، ایک 6 سالاں نا، ایک 8 سالاں نا، پنج بچیاں ہی ہیں۔ تے والدہ والد، ماڑے نال 11 بندے آں۔ اے ناظرین، تساں انہاں نی گل یہ سنی ہے کہ انہاں نال 11 بندے تے اے فیری کرنے، پکوڑے تے سموسے بیچنے، جلیبی بیچنے، کوئی ٹکڑا سرا پر چاہیدا۔ ظاہری گل ہے، ہن تساں تکی سکنے ہو کہ بندہ جیہڑا اتھوں چاہیدا اتنے دور ہی جائے، پھرے ترے وی تے پھر بچنا وی ککھ نہیں۔ تے ہن اساں انہاں کولوں انہاں مالی حالات وی پچھنا تے پھر اگر تساں اپنی پوری ڈیٹیل وی دسن کہ انہاں نا کیسا نظام آ گھرے نا تے کیا جیہڑا نا انہاں نال واقعات ہوئے رات نے بارے انہیں دسن۔ السلام علیکم جی جناب، ماڑے طرفوں سلام سبھاں بندیاں کی، بنانے نے کی بھی سلام میں دینا، تے تساں سننے رہے ہو، تساں کی بھی سلام دینا۔ جناب میں بندہ بہوں غریب جیا، میں بیمار بھی ہاں، ڈاکٹر نی دوائیاں بھی کھانا ہاں، تے میں فیری کرنا سرا ٹکڑا چائی، تے گرائیں چ جانا میں۔ تے روپیہ 300، 400، 500 ملنا بڑا اوکھا۔ تے اے ماڑے مکاناں حالات تکو، چیڑ آئی اپروں، اللہ تعالیٰ بچانے لے بچایا، کوئی توقع نہیں سی جی اساں بندے بچاں ہے۔ اللہ تعالیٰ اساں کی کوئی دتا گھندا کم آیا، اللہ تعالیٰ بچایا۔ تے آپوں بچی گئے ہاں تے مالی جا ماڑا بہوں بڑا نقصان ہویا۔ مہربانی جس بندے کی سننے لگی سنسی، اسے نی مہربانی ہے جیہڑا کوئی ماڑا مہربانی کرے۔ 11، 12 بندے اساں کھانے لے ہاں۔ بچیاں ماڑیاں جوانیاں، بچیاں دیاں جا مکاناں حال کڈاں۔ تے والدہ ہوری بیمار ہے، خالے نے مریض ہے۔ تے میں خود جا معدے نا مریض ہاں، میں خود دوائیاں کھانا، ماڑی صحت وچ۔ تے میں ان پڑھ ہاں، میں زیادہ ہور گل نہ کری سکنا۔ مہربانی جیہڑے سننے آلے، کوئی غلطی ہوئی تے وی۔ بچے ماڑے دو، ایک 6 سالاں نا، ایک 8 سالاں نا بچہ۔ پنج ماڑیاں بچیاں، بچیاں سے بڑیاں ہی ہیں۔ دو بچی ماڑی جوان ہی۔ تے بس اے میں فیری کرنا تے اس نے ماڑا نظام میں تساں کی ٹکڑا بھی موجود ہے دساں، چرخی تلاری بھی دساں جس نے میں ٹکڑا چاہیے۔ ہر گھرا ہی میں فیری کرنا۔ اے ارد گرد جتنے گراں اتنے فیری کرنا، میں ڈونگی رہنا، چھوڑ کھتراس۔ اے جتنے بھی گراں اتنے اج میں شادیاں ہی اور اپنا فیری کرنا۔ ہر بندہ مکی جاننا۔ ہاں جی ناظرین، تساں جیہڑا نا انہاں نی داستان ہی سنی ہے کہ انہاں جا کیا ڈوزی نہ ٹھیا، انہاں صرف ایک ٹکڑا ہے جس پر اے پکوڑے سینسے آنی تے اتھے اپنے گرائیں بیچنے۔ انہاں نا مکان جیہڑا ڈونگی نے جگہ پر آ۔ اساں جیہڑا نا بڑا انتہائی دکھ ہویا ہے۔ اساں جسلے اتھے آئے ہاں، جسلے اساں ارادہ ہور سا، اساں نکلتے ہور ارادے نال سے، لیکن اساں کی اتھے جسلے انہاں تکیا اساں دل اچ اے جیہڑا اساں ضمیر ہے آخنا سا کہ اے جیہڑا تساں تک ایک ویڈیو بنائی شیئر کیتی جائے۔ ظاہری گل ہے کہ اساں وی اتھے رہنے آلے بندے ہاں، ظاہری گل ہے اساں نے اتھے کسے بندے کی تکلیف ہوسی تے اساں کی ظاہری گل ہے تکلیف ہی لگنی ہے۔ اساں اس واسطے یہ ویڈیو بنائی ہے کہ تساں تک شیئر کیتی جائے تے تساں کی اگر سننے آلے جتنے وی ہو، تکنے آلے جتنے وی ہو، تساں کول جتنے وی ہوئی سکنا، انہاں اساں آخنے کہ تساں جیہڑا بہت زیادہ ہی کرو، جتنا وی ہوئی سکنا تے دی چھوڑو۔ اے انہاں نا وی نمبر آ، تے ماڑا وی نمبر تساں سکرین پر شو ہوسی۔ جیہڑا بندہ بذات خود اچھی انہاں نی مدد کرنا چاہے، اگر اسی راہ نا نہیں پتہ، ساڑے نال رابطہ کرے، اساں اسی اتھے گھنی آساں۔ تے جے تساں جیہڑا نا انہاں دے تھرو کرنی ہے تے نمبر انہاں نا وی موجود آ، تے انہاں کی جیہڑا تساں اپنی طرفوں جے تساں کرنی ہے تے او تساں ہیلپ کری سکنے ہو۔ ہن اساں کی دیسو اجازت، اساں ہن واپس جائی رہے ہاں۔ اگلی ویڈیو تک اللہ حافظ۔